kulanti waxaan u wanaagsan daawadayaasheena qiimaha badan meel kasto aad caalamka ka joogtaan daawadayaal ku soo dhawaada barnaamijkeena wararka ee habeenimo daawadayaal barnaamijkan waxaan la socodsiinayaa anigoo saaxiibkeena Cabdullaahi Daacada inta badan daawadayaal wararkeena waxaad ku daawantaan akhbaaraadkii ugu dambeeyay ee gudaha iyo dibadda Soomaalida qodobada aad ku daawan doontaan barnaamijkeena wararkana waxaa qayb ka noqonaya xilligan dawladda federaalka ah ee Soomaaliya oo jawaab degdeg ah ka bixisay hadalkii ka soo baxay dawladda Kenya ee ku saabsanaa in Soomaaliya oo dhan ay kooxda Al-Shabaab gacanta ku qabto waa dabcan guud ahaan gacanta ku dhigi karto hadii ay ciidanka ATMIS ka baxaan hadaba jawaabta ay dawladda Soomaaliya ka soo saartay arintan iyo sida ay uga hadashay ayaan daawadayaal barnaamijka idin kula wadaagi doonaa sidoo kale daawadayaal qodobada aad barnaamijkeena wararka ku daawan doontaan waxaa qayb ka noqonaya taliyihii hore ee hay'adda nabad sugidda iyo sirdoonka qaranka ee Soomaaliya Fahad Yasiin Xaaji Daahir oo isagana qoraal soo saaray markaana fariin u diray madaxweynihii hore ee Soomaaliya Aadan Cabdi Cismaan Aadan Cabdi oo muddo ka hor dhintay isaga oo u soo qoray qoraal uu fariin ugu dirayo sidoo kale dad badan oo Soomaaliyeed ay aad ula yaabeen qoraalka Fahad Yasiin iyo ujeedadiisa iyo waxa uu ula jeedo sidoo kale daawadayaal barnaamijkeena waxa ku daawan doontaan madaxweyne Xasan Sheekh Maxamuud oo magaalada Nairobi ee caasimadda waddanka Kenya uga qayb galaya kulamo muhiim ah hadaba kulamada uu madaxweynuhu ka qayb galayo maxay yihiin muhiimadooda sidoo kale daawadayaal barnaamijka waxaynu kugu haynaa wararkii ugu dambeeyay ciidanka Itoobiya ee jooga Soomaaliya iyo kooxda Al-Shabaab oo dagaal culus ku dhex maray Bokol hadaba wararkii ugu dambeeyay arintan ayaan iyadana idin la wadaagi doonaa dawladda federaalka ah ee Soomaaliyana Liibiya waxay kala hadashay arinta muhaajiriinta Soomaaliyeed ee halkaasi ku sugan ee laga soo furtay magafaha qoysas badan ayaana maalmihii la soo dhaafay iyo saacadihii la soo dhaafay ka soo muuqday warbaahinta iyaga oo shakhsiyaad qoysaskooda ka tirsan oo ugu yaraan 15 sano ka hor la waayay mar qura ka dhaxarkay halkaas qodobadaas ayaan daawadayaal barnaamijkeedan kugu soo gudbin doonaa hadduu Allaah uu dilay u raali ka noqdo barnaamijka tuu soconaya saaxiib yaal anigu Cabdullaahi Daacada ayaan la socodsiinaya saaxiibkii Muuse ayaa la qayb galay meel kasta oo joogtaan daawadayaal soo dhawaada waxaan idin ka codsanayaa saaxiib yaal inaad muuqaalka like ino saarto aad ino share gareyso aynu ku bilowno waxaan ognahay Muuse Fahad Yasiin Xaaji Daahir in muddo ah uu soo saaray qoraallo kala duwan oo uu dabcan dawladda dhalil ugu jeedinayo markaan qoraal ayuu soo saaray waliba uu kaga hadlayo arrimaha xaalad ama xaaladda waddanka ka taagan qoraalkiisu muxuu muhiimad leeyahay fariinta yaab kale ee uu Aadan Cabdi u diray leeyahay maxay tahay adla wanaagsan tahay aad baan ku salaamayaa adiga iyo daawadayaashaada iyo sidoo kale guud ahaanba ummadda Soomaaliyeed habeen wanaagsan intaas kadib Cabdullaahi inta aan ognahay ninkan wuxuu soo saaray fariin qoraalkiisa Cabdullaahi markii aad eegto sida halkan nooga muuqanayso wuxuu leeyahay fariin ku socota madaxweynihii koowaad ee jamhuuriyadda mudane Aadan Cabdi runtii intaas ugu horeysa ee ciwaanka ah markii aad aragto Cabdullaahi waad yaabaysaa waxaana kugu soo dhacaya madaxweynihii hore ama madaxweynihii ugu horreeyay ee jamhuuriyadda Soomaaliya ee baa u raxmaday Aadan Cabdi Cismaan marka Cabdullaahi ninkan qoraalkiisa dadku siyaabo kala duwan ayay ugu falciyeen wuxuu leeyahay Cabdullaahi waxa uu leeyahay Fahad Yasiin Xaaji Daahir fariintan ku socota madaxweynihii hore ee jamhuuriyadda Soomaaliya ugu horreyn Allah ku naxariisto waxaa gadaashaan noqday madaxweynihii tobnaad mudane Xasan Sheekh Maxamuud sanadkii koowaad ee xukunkiisa wuxuu tartanka ka reebay gabar Soomaaliyeed oo madaxweyne u noqon lahayd baarlamaanka adduunka sanadkiisii labaad wuxuu tartanka ka reebay gabadhaadii labaad amaba gabadhii labaad Soomaaliyeed ee iyana madax u noqon lahayd ururka midowga Afrika dalalka uu maamuuska u himeeyey waa Tanzania, Djibouti iyo Kenya wuxuuna ku bedeshay dana shakhsi ah oo uu dalalka ka leeyahay haddii meytadu soo jawaabi lahayd waa hubaal in madaxda Soomaaliyeed ee mootani ay la anfariidi lahaayeen madaxweyne wadamo shisheeye hadiyad u siiyey ama u hibeeyey wax badan oo dalkiisa iyo dalkiisa heli lahaa ayuu leeyahay Fahad Cabdullaahi marka aan halkaa joogno Cabdullaahi su-aalo badanaa soo laabanaya marxuum fariin loo diraayo horta markii ugu horreysay ee aan aragno waaye Cabdullaahi Fahad waxaa lagu yaqaanay
من محانكو إلى هذا قرب ممكن سو سماري وآد وجع شاي فهد أي صوها الله ينوحي أهان جفت إذا نيوسكا لها جفت حلي دورسي أوقتا حلي دورد دي فرماتو فهد أي مانتا الله ينوحي أهان بيوس حتى وحال وقا مسنجر حيسا مركز جرا تصالة إساقي مدحويني حلي هاس جوري أوكالة يلو حالات مانتو ودن كأيك جرتو يا حالات داس وحي اسكو ديها إني أبوران حالات كالة شان ساعود كد مدحويني هاجم يريد أدد كالها لدونا لغو سوقرا وبينت دولده مركا حالات دي إنا لبدلها نين وحو أساس لغو بدلها لكن هدا مرو الباسي وحو سوقري دادكو حيلي ننكو حكمت بالي موطي وفرين أدرايا إيو حيابة كالة لكن إساقو هدا دانقار وكالها فرين تاس أيو ندوني إنو قدبيو عبد الله وينو قدبيو دادكو ندوقو فسيو وأركيسا لكن موسى صولاق ما يابو قابك وفهد وارك إنه فرينتا كوكو دبنكر إن أي تحقاب ضدك إن تبضل أي سنفهمين ويكوه ريرين تصالح إن مدحوين آذن عدام فرين ودرايا ويرادو ضدك حل كان جوغا أما جيل كان جوغا وحتى حكونا آذن عدام أركن إيسد وآها إيو ضد بضن وطبعا مركي أي سوقان قارعين أما أي عقل سويا لنا آذن عدام ودنتي وحي سويدين آيان مركا سي فهد ياسين ولاحظ الله يعني مدكور دنتي عبد الله هذا القرطة متك أنا قاني هذا كان أنا على أن والله الله ينماها وحوي يعني من كان هذا وهذا الله مرحوم والثاني هدي والجواب لها أيوب اللي هي وأكد لك سنة قفك فرنسيس وكسع السنة أول مستقف مرحوم وجري لأنه لها إله ورحمة لكن قابك وفرنت أقول لي أي تعجبنا ضدكنا بضيء ولا يابي كلام ضدنا ألك أنا أهان هذا مركي أنا في ريو تعبيرك يفكرك يمحنك إلى عقلي أنت أقاسيسي هاي وحكولي هاي من حلالك إساقو دلك سؤول لها يهور مركي أقاري لها حلك لنافسنا هاي دي مان وغان لها من رونيه كوباد الصوماليا مغادنك بل محادع لها مخص قورة ملها مركا وحكت لي ينتهي وحولها الله يا سيد الدنول مرحلة يقصوا شقين ده أنا عبد الله وقرني سايو نروح أهم وادنا. بالقياس شن برود أريج أو سمين يلي حكم أو دولار. وقنا عسنا قال بدن وكجرو برس أوبا هن فهم جود إن تك على التسيستم كيقاب كل لغو شقيو. حتى بما نجر سعدي حرس أيا بير كولاه إن يكبر تجر عسنا يقاب كل لغو شقيستو. يد أولي بكوفر دون تدكان أونلاين لحديثة أو أتكو قنا عسنا كرتو. هذا بوحي فافهين دائرة على سي أبيه الشيب كري والنحرير لما ربان شاشة دكا يمغضا سبق كلاما مركي النحرير تدو حدو الرئيسة وحن كسعداء عبد الله داعاد سي أبيه شو فرصة دقيمة بمستيه كرسوين كفريقة اي بحنيسو مانجر سعبية حرسي وضي سوماليات نبضونا بها تجرى اوكال ايوسكا او ديانين راح السلام لو الى اليماهين حتى وحا اكتا حلك مركو كده ان بيرتي سي دولاتك جنهاري اوسكتو او ان بيريس كخطوها عبد الله يحال الشراء إن لبنان أو بوليسة أو بلد وطاء إلاله وأهايان بدك قارن في كل يوم بيرتيس وسكا قوين ترى يومينكو إلاله وما لها المركة فرتو قف موادنا سلاس مغان كرا حسن ما أنت دو حلك كتو سومالي مسيو جو كرا فرماجو أو شلا موادنا أهلها حلك مركو كده يمتشوها ودنك اسكبت دا إن محال دهاي سعادية أو أمالالاني ودنك مدو تشوغا يام بوي عرين إسوه ملحوينة أو قول قرن كمشار كله من الحين كسر حلقة وحقتها العك لم صدق نكون أضرار المشار واللي هي إيه لو أنا قارع سيلة هبنا ميتشو بها يا مودن كمركة عبد الله وح وكد مركة كوه على القبصري من وادنا وآل لي قانو أو الدنيا أو محمك إلى الله وح ما أنت جو أما دعاية هدي وجو لها ده يمكن سقف كاسلة وأهان لها أيو تعبير كسمي منح ومن لكن ضدكو وحواي وسي كله أركان عبد الله. هذا أمة صنطة هاي غضب كاس هالكاس أيام وجود بينا. لأن عكلا دولة فدرال كاه سومالية أي جواب كرولك بحس هذا الكيسو يري مدحينها كينيا ويليام روتو أو خضد ومريكن كجدي كشجع إن سومالية أي كوحد على شباب كل وريج دونان سيدي أفغانستان أي ولا وريجين مركي طالبان أي لوريجين مركي إذا ماذا مريكن هالكاس كبحين ومركل لقى صار سومالي يولي. وزير دولها وزارة أرمها دي بدأ الصومالية على بلعد أي قرال كوبن ووجد جواب يهذا الك ويليام روتو كسر صار أرمتها لسقى أشياء مرحلة دا الصومالي يسدوك له
أفغانستان إن أيضا إسكوم بدهاين و إسكو قلدي مدحينها كينيا لبذا حالات يا لبذا ودنبا وحنا وزيرك ويري كوحا أرجع حساد أهل الصومالية أت أي ودويهين كوا أفغانستان بحتان كعيدن أتمسنا ما ورسيد دون حالات لم بتأتي أفغانستان وحن كده ذالي دوننا إن إنه جوليستو ذلك أي حسلوني ذن حقيقينا الصومالية يجري وزير الدولة وزارة الرماد دي بدأ حالي كلا دولة فدرالك أهل الصومالية أرنتان ويقدنا إنيسا يدو أرجنا أي إذا كأتمس وحقوين أي صومالي ويد هاد وجوجان أي تها إن أرماه سياسة ضي طبعا سياسيين الصومالية ده حلقة دور الشد أدي أدي سجلا شقده كوبادة يقطان أي تها إن أي كلا إلاليان ما دام أن أجنا هاد ده قال هذا صعدة يصير أي حالة ودك تهيب إن عيد ماذا دولة أي أنت بدن ودك قعنتك وياهن عبد الله ما سنت هذا الكوا كلا لبو مدن وإلى على المرحلة المرحلة الصومالية ده عيد ماذا ودو دوا أكتر عيادة دور شمر كده عيسو وحلو آمن أكلية عيادة ما الشيء نحوله كستاهي أسكري الجبال تاعي مركي لقفه ومتشفت أسكر كده سومالي وضد عاد فض بلن اسمه هول كي قبل لعبة يعني هذا رو مركي هل كا دور شمر كي لقته أنا سو متشفت وح كله وعياد ما أنت سومالي وخوته فرمة دجال متشوفان شباب مادة ملاد دجال ما أنت أبنهاي دخاله إسكت قرتن وحواي موادين تهانستان مغال هبين بيد آد أمون حاجري وريجاري ورئي الصومالي علي محمد جيدي ونن أتمس كترسن وبارا يسوى شركة قيب قلاي فمتي من رجل وزارة ودن كان كسوان مخوي موادنا وإن محامكو إلا هذا يحلغان من أجنبية وبارا ووح أهل ووح ماذا رمتي مركا من كان كيانكا عيدا مذيس مشاركو سند وحي كي أسكري أسيس مشار أيو هلب الصومالي كيلا مركا يمضان وشقابور ودكتي إذا ما أنا على شخصيال وصدر صدي سومالدن وحيد ترى هذا لحظة ماشي استكتر الوجورة يعني حدش محمود إسقى ميروي مركو تشوي ويليام روت مركو أدولا يواش تونيري فرين يجار سين الحين أمريكانك وما الحين أساقا يضلوا ما الحين كيها هذيك أنا ضلها ما الحين كتاعي واي فرت محاكوس قريب وأنا شاي بعد أصلنا عطان هذا أصلنا ويسنا ده نينك سرين تاعي دي لأن نينك بوانكي سومالي محيري يحيري نينك يري السنان ما ينقذني ديت سرينتي سويري موتا دي حدوه بايدن وقوليها إنو ويليام روتو لكلمو أذيه الكدوية إسكديد لكن أذو مدحوينة مدحوينك لمركة فرين ودرسنة يسي مركة سابة نباهد الشلو وكين ينا آكد لغة مغاحي آلي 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 ومرو بأسقال الله بنيس ونقالي ودنك أكو خبيس مركة عبد الله وحان وضوعا بنينا هدو كور يحيري موتا تركيا اسكا فبادية اها مركا هورمر بغاني سمين وايان سومالي دون اسكا عركتو اسكا قيل جرى وحيو يجل عنان تو حيو وعن قيل جرى ديس مركا دي وحان لقية ماشا جل عنان تانا انا اندمتان يحوليان اسكا الى هالسنين بس اعان سياسد اي ضد انا وحلق قيب سنة من يوجر وركيان كان عيان واوين اعان دقالنا وحبك اقون من وحوا قد يدك لنا اعان لهين محو كو قبتا وايس واش اتمش محي كو قبتا هالك القلب وعيدما دورشاد حلق هذا مركا لقى راو شباب يسن لدى يعلم كرم أسكري صومالي يسن أسكري علم كرم وحي السقف ليه وإلهي أبو رحبي لا تمجرد مركا تلعنات وحي يقوى عن غير جديد دي سواعي مركا أبوان كاساب ورؤوني وحن ما أنت اللي أتشيذن يعني أنا أتشيذاني ميه وإنتان إذن لتشري شرانش بير فولا وعددك سويانت وددك ويكارك تديري جينا موتا مركا مدحوينين يعني وميلو مدحوينك لمرتوء ويها ومدحوينك لفريق سيدر صناعي ومحالك أسوايا يعني ويوم روتو حورو واسكاك هاليا هذا كورنا وحاول يوير المزفن إنه يوير سوماليا واحد يقول لك بايك من كان محيي هاس نو وحيي مركز الدورتي سومالي وحيي أمن كمتروي إذا ما نكمتران ضل معها إنه لها وكسكتي معناه هذا الكاس وحواها كي ترام سنكوري وشيء ترام مركز الجلسة وتغبيد إنه وحيي بايك من دورش ديسي مركز الدورتي صدح بالأول ماستي خطبه جديد أفر نيجاتيف إسرائيلي عبد الله وأما الصومالي خصي أنا قاعد دعوة خطبة داس مركا أنا استغني يوير مزفني ويليام روت جو بايدن إيو كوكست إن أوسياس نورها له وح أنا إسيال نواعي مركا هلا وحماه والله وعلى بال عن هذا الكيس ده سامين ما يرنا وزير دولة وزير كيابا مسلم حا يقضي أرماء بدها أو أول بجوايا دين ولا سيجي ميد ميت هذا الودر محاك صباحا إني وحاسوا
waxaan ka sugeynaa walaalatay ma jiraan hada umaad santahay muuse daawadayaal qaybihii dhexe ee barnaamijka ayaa isla soo gaarnay wali waxaan daawanaysaan barnaamijkeena wararka ee habeenimo warar degdeg ah oo hadda ina soo gaarayna waxa ay sheegayaan in dabcan James Swan uu la kulmay kulamo kala duwan uu la kala yeeshay madaxweynaha Soomaaliya Xasan Sheekh Maxamuud iyo sidoo kale ra'iisul wasaaraha Soomaaliya Xamse Cabdibare kulamadan ayaana waxay ahaayeen kuwo kala gooni ah oo madaxweynuhu kula yeeshay ergeyga gaarka ah ee qarabada midoobay ee Soomaaliya u soo magacaawday James Swan oo dabcan la kulmay hoggaanka sare ee waddanka sidoo kale waxa uu la kulmay ra'iisul wasaaraha Soomaaliya Xamse Cabdibare arrintan ayaana ku soo aadeysa iyada oo xilligan xiisadda Puntland iyo dowladda dhexe ay meel adag gaarsiisan tahay welina uu khilaafka labada dhinac ka dhexeeyo uu aad iyo aad u sii cuslaanayo marmarka ka dambeysa guud ahaan daawadayaal barnaamijkeena wararka ee habeenimo ayaan jeclahay inaan intaas ku soo gabagabeeyo barnaamijka intuu socday daawadayaal waxaad la socodsiinayaa aniga Cabdullaahi Daacada intaan barnaamijkeena mid labada ku kulmi doono saaxiibadeenu jecelnahay waxaan idin leenahay nabadgelyo.